آداب ناظرین یہ چھ ڈی ڈی کوکلستان دیش اور دنیا چھ بج وہ خبر ہے چس بتن اس خدمت مز حاضر وادی ہند مختلف علاقن مز آئے درجہ حرارت مز کمی سردی سے کنو مز بوں بوں گسان ون چان چلے کلان صبح واپس آمت تک تمس روزمت بیڑی بنڈل یتی پور دنیا سان آو ویلنٹائنس ڈے کشیر مز تہ مناونا اما پوز یمس لونڈس نہ انڈونیشیا کور تس مانان کی تم تس تھومت سٹیٹس مائی لو از مائی لائف ویلنٹائن ڈیز پہ کشیر مز کی غریب بابو تو شونا یمن بچارین نہ مین پہ پونسے اس گفٹس خطر کہیں اما پوز تمو دیو پنن گرل فرینڈن خطر کھنڈ تومل گفٹ تفصیلو مطابق اس اکس بوائے فرینڈس چند چھنمت یم کس نتیجس مز وت وت سوری کھنڈ تومل رو تو سو گو گرل فرینڈ نش ذلیل تو کھار ویلنٹائنس ڈے مد نظر تھوت کیشر لونڈ انڈونیشیا ترمت یمن لونڈن ہند ون سن ماج صرف انڈونیشیا چن کورن ون کیو شیو ریتو پہ مام کا ام کا آد لال تو بہ ٹھ چھ چھ پریشان ناظرین وچ پی مدش مدش ون گو دچ پھیٹ تارا تم ووٹ وملک ٹیبل پہ کیل کمپنی رات پنس اکس خونخار بیانس مو ووت زیل کھین سڑجہ مضبوط گسان و اگر کیل دلس پہ رس گس تیل ٹکسور گسان زبردست سردی سچ وادی مز رات پہ پانچن جن کوکرن تو شین بائلر کوکرن وقفلس ہارٹ اٹیک آمت تو یم علاج معالجہ خطر جے کے ایم سی یعنی جن کوکر میڈیکل کالج سامبا نن آمت وند چل شین گل بی بہار یہ کت آئی رات تم سات ناقابل برداشت قرار دن یم سات وند چلت شین گلت بی آو وندے ڈلت جنرل ایڈمنسٹریشن ڈپارٹمنٹن ستھ ہاتھ دونزہ ایس آئی پوسٹ جے کے ایس ایس بی ایس ریفر کرمت تفصیلوں مطابق وون جے کے ایس ایس بی ایک چیئرمین زمین ستھ ہاتھ دونزن پوسٹن پہ گھنہ کھان تہ بروس یون تھو تاز ستھ ہاتھ دونزہ کھت علاوہ چھ مامتر ماستر تو پتر تیار جموں سری نگر قومی شاہراہ وت آئے رات آمد و رفت خطر بند کرنا ون چھان زی چاچی بچہ اس چلان چلان نیشنل ہائی ویس پہ ٹھول ترومت یم کس نتیجس مز نیشنل ہائی وے آمد و رفت خطر بند سپز کشیر ہندین بالائی علاقن تو چچو بالائی علاقن مز ون تک سڑکیں شین ست بند ات موضوع پہ کرے اس رات آر این بی ڈپارٹمنٹ ست کت تمو وون زندس چھو اتھ تپال بج گسن بیو پنن گرن مز کھیو ست تو چائے امت شاہ تو راج ناتھ سنگھس رات پارلیمنٹس مز اخ خونخار جڑپ سپز مز ون امت شاہ سن راج ناتھ سنگھس ٹھول سہ گو تی دول ناظرین تھی زانان امت شاہ کل زن تہ گلوب از اے ماڈل آف ارتھ سچ بھارت زا دیم شمار آو رات مام کاکین کن پہ چلو سچ بھارت کیو کینچو کارکندو سن مام کاکین کن پہ گندگی ست ست الحج ٹماٹر ہچ وانگن ہچ تو مر وانگن ہچ تہ بن مام کاکن نوش رات پہ پنہ ہش روشت مام کاکن نوش ون رات اون کوکر تو کھنڈ مے ہوک صرف گردی گنڈ تو ناظرین ات سو سپر ٹوینٹی یو بلٹن اند دیو مے اجازت السلام علیکم وشنگ بوتان